بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم. وممن حولكم من الأعراب منافقون ومن أهل المدينة مردوا على النفاق لا تعلمهم نحن نعلمهم سنعذبهم مرتين ثم يردون إلى عذاب عظيم. وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. ألم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات وأن الله هو التواب الرحيم. وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. وآخرون مرجون لأمر الله إما يعذبهم وإما يتوب عليهم والله عليم حكيم. والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون. لا تقم فيه أبدا لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. أفمن أسس بنيانه على تقوى من الله ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف هار فانهار به في نار جهنم والله لا يهدي القوم الظالمين. لا يزال بنيانهم الذي بنوا ريبة في قلوبهم إلا أن تقطع قلوبهم والله عليم حكيم. मज़मून मुखलिसीन के मदारिज, गुनहगार मोमिन और मुनाफिक में फ़र्क। मतलब मुहाजिरीन और अंसार में ज़्यादा फजीलत व सवाब के मुस्तहिक वो हज़रात हैं जो ईमान लाने और इस्लाम की राह में क़ुरबानियाँ देने में पेश पेश रहे। इनके बाद वो मुसलमान हैं जिन्होंने खुलूस के साथ इनकी पैरवी की। अल्लाह इनसे राज़ी हुआ और वह अल्लाह से राज़ी। इन्हें जन्नत में दायमी आयश हासिल होगा जो किसी इंसान के लिए सबसे बड़ी कामयाबी है। मुनाफिकीन अपने निफाक को कितना ही छुपाने की कोशिश करें,
اللہ سب کچھ جانتا ہے۔ ان کو دنیا میں دوہری سزا ملے گی اور آخرت میں بھی بڑا عذاب ہوگا۔ اگر مومن سے کبھی کوئی غیر مخلصانہ حرکت سرزد ہو جائے اور وہ اپنی غلطی کا اعتراف کرے، معافی چاہ لے، تو اس کو معاف کیا جائے گا۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، منافقین نے مسلمانوں میں پھوٹ ڈالنے اور اسلام کو نقصان پہنچانے کے لیے جو مسجد تعمیر کی ہے، اس میں آپ نماز ہرگز نہ پڑھے۔